اللہ تعالی آخری نبی، آخری رسولی، دگہ نوکیں نبی نیتیں۔ اے عقیدہ را گوشاں عقیدہ ختم نبوت۔ ضرور قرب قیامت وقت شروع بوتا، قرب قیامتا حضرت عیسیٰ علیہ السلام ضرور پہ ضرور دمشق جامع مسجد شرقی مینارہ علی سبع نازل بیت۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، والذی نفسی بیدہ لیوشکن ان ینزل فیکم ابن مریم حکما عدلا فیکسر الصلیب ویقتل الخنزیر ویضع الجزیة ویفیض المال حتی لا یقبله احد حتی تکون السجدة الواحدة خیرا من الدنیا وما فیها، او کما قال علیہ الصلوۃ والسلام۔ نوکیں نبی نیتی، گوستگیں زمانانی نبی سیدنا عیسیٰ علیہ السلام ضرور پہ ضرور کیتی۔ آ دجالا را قتل کاں، خنزیرا را قتل کاں، جزیہ نظام ختم بی، پرچا کل کائنات سرا شریعت محمدی صلی اللہ علیہ وسلم نافذ بیتی اور عدل و انصاف بازار گرم بیتی، عدل و انصاف ای دنیا سرا قائم بیتی، مال عام بیتی، کسی صدقہ اور زکات زوروک نہ بیتی اور آ ہما بہترین زمانہ بی۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، آ زمانہ یک سجدہ ہی دنیا و ما فیہا چی بہتر بیتی۔ آئی چی ساری سیدنا امام مہدی علیہ الرضوان بھی کہتی، یہ حدیث جو بیان بوت، واجہ رسول اللہ فرمائنی، منی امت چہ پیما ختم بوتکاں، منی امت چہ پیما گمراہ بوتکاں، منی امت چہ پیما تباہ و ہلاک بوتکاں، پرچا کہ آئی اولا من محمد عربی صلی اللہ علیہ وسلم، درمیانا سیدنا مہدی علیہ الرضوان اور آخرا سیدنا عیسیٰ ابن مریم علیہ الصلوۃ والسلام۔ یہ امت واسطہ خوشخبری، دین اسلام غالب بوگے واسطہ اتکا۔ حضرت امام مہدی بھی عادل حکمران بنی، عدل و انصاف کا، انچو کہ آئی چی ساری ظلم و زیادتی پر بیتی۔ مروچی کہ ظلم بوگائیں فلسطین، ای ظلم بند بیتی۔ مروچی کہ ای ظلم بلوچستان بوگائیں، ای ظلم بند بیتی، ظالم دستارا دارگ بیتی، مظلوم را آئی حق، آئی دروازگے دپا دیگ بیتی۔ عقیدہ ختم نبوت ہے، ای منی و تئی تقاضا ای وقتا کہ من تو وتی عقیدہ را ای جامعات چی بزیراں، ای مدرسہ چی بزوراں، ای علماء چی بزوراں، ای اساتذہ چی بزوراں، تاکہ آن آؤکیں وقت توکا مبادا خدا نخواستہ یکی دومی نبوت دعویٰ بکاں، کہیں قوم گمراہ مبی۔ عقیدہ ختم نبوت سرا 210 احادیث موجود انت۔ اجماع صحابہ، اجماع امت، اولی مسلماناں چہ بگر مروچی میڈیا نشتگیں مسلمان تک، قیامت صبح تک سجینانی عقیدہ کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ کجام نبی؟ بلند آواز بگوشے۔ کجام نبی؟ آواز دیا گئے۔ بلند آواز پاڑو مارو بگوشا، محمد عربی کجام نبی؟